نی مسلمانانی توکا مرچی اگر گندگا کیتیں، ما شما گندگا ایں کہ اغیارانی رسم و رواج مئے شمئے توکا اتکگنت و داخل بتگاں۔ اے مرچیگیں گپے نہیں۔ یہود و نصارانی تہذیب و تمدن اگر مئے شمئے توکا اتکا، مشرکینانی، مجوسانی، کفارانی عادت مئے شمئے توکا اتکگاں، 1400 سال پیسر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ لتتبعن سنن من کان قبلکم، اے منی صحابہ کرامانی جماعت، اے منی امت، مرچی اسلام دورانیں، توحید دیمائیں اور کفر و شرک ختم بتا، بلے اے امت توکا یاد بکنے کہ یک وقتے کیتیں کہ منی امت گوستگیں قومانی آ رندگیریا کن۔ حتی لو دخلوا جحر ضب لدخلتموه۔ اے منی امت، اگر آ گوجی ہونڈا برواں و شما ہم کوشش کنے کہ شما ہم اودا بروئے۔ یہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک حیوانی مثال دا کہ آ حیوان سوراخا اور ہونڈا روگ گرانے، لیکن اگر آ برواں، شما ہم کوشش کنے کہ شما ہم یہ سمجھے کہ ایہوں شریں چیزے، ما برویں۔ شبرا بشبر، ذراعا بذراع، یا بچلی بچلی برابرا، گوازی برابرا، دست برابرا شما پورا پورا آہانی رندگیریا کنے۔ صحابہ کرام میں جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے گوستگیں قوماں چہ مراد یہود و نصارا ہیں مراد؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فمن، اگر اے نہ گڑا کئیں؟ مطلب اشی کہ آخری وقتا، آخری زمانگا منی امت اشانی رندگیریا کن۔ ہرچی کہ آ کناں، منی امت کوشش کن کہ ما آہانی رندگیریا بکنیں۔ آ وتی سالانی سرا عید منائیناں، ما منائینیں۔ آ وتی مات پتانی واسطہ روچش مقرر کتا، ما مقرر کنیں۔ آہانی برتھ ڈے بریں چی اشیا منائیناں، ما منائینیں۔ مزدور روچیں، فلاں روچیں، ماہ روچ درو اللہ ئیگاں، بندہ درو اللہ ئیگاں۔ پوریں زندگی اللہ عبادت غلامی تا مارا گوازینگ لوٹی، بلے ما شما چی کنگا ایں؟ آ ہرچی کناں ما شما ہمن رندگیریا کنیں۔ کاش کہ ما شما مسلمان اسلامی تعلیمات نیمگا بیتکیں، اسلام تعلیمات رندگیری بکتیں اور ما شما بزانتیں کہ اسلام چونیں دینے۔